صباح الخير أصدقائنا الأعزاء، انظروا تساقط بعض الثلج عندنا في الليل. انظروا إلى السيارات. السيارات مغطى بالثلج، لكن المطر يتساقط أيضا وذاب الثلج. جارتنا تنظف الأرضية رغم المطر، رغم الطقس الغائم. الآن سنخرج إلى الشارع للجولة للنزهة. أصبح الطقس باردا أصدقائي، الطقس بارد للغاية. جهزتش كده. الآن سنبحث عن الثلج. Justочка, ты відчуваєш, як стало холодно? انظروا الثلج. بيرك باردة، هنا ثلج. снег, Justочка. ثلج. الآن درجتان اثنتان مئويتان فوق الصفر. رجعت البرودة إلينا، وفي الليل تنخفض درجة الحرارة إلى تحت الصفر، ونحن خائفون على البراعم. هذه البراعم التي يمكن أن تتجمد. انظروا البراعم. هذا ما أرادته يوستينا، أن تتمشى فوق البرك. А якщо ноги намокнуть? هذه ملابسنا طبعا تبللت من جديد بسبب المطر ولم تنشف. انظروا إلى هذه البرك. مثل هذه التقلبات للطقس مضرة جدا بصحة الإنسان. الناس يشعرون بالصداع، بالاكتئاب، بضغط الدم المرتفع أو المنخفض، يشعرون بالضعف. أنا شخصيا أشعر بالتعب منذ 3 أيام. أشعر بالتعب والضعف والصداع وضغط دم منخفض. انظروا هذا الكرسي للطفل. معظم الناس قد وضعوا الستر السميكة في الخزانة
أو في العلية في البيت. وهنا فجأة رجعت البرودة ويأخذون مرة أخرى. دائما ما يحدث ذلك في الربيع، في الشهر الأول من الربيع. في الحديقة ولا شخص، يوجد واحد. أصدقائي الأعزاء، أريد أن أسألكم، ربما عندكم خبرة، ما هي الأدوية الطبيعية في بلدانكم ضد الآلام في الحلق وضد السعال؟ مثلا ماذا تشربون؟ نحن نشرب الحليب الدافي ونضيف إليه قطعة من الزبدة وقليلا من العسل، وهكذا نشرب، هذا ضد السعال. أما الألم في الحلق فنحن نستخدم توابل قرفة، نأخذ القرفة في الفم ونمضغ لمدة طويلة. يعني هناك طرق كثيرة. وأريد أن أسألكم، ماذا عندكم من هذه الوصفات الممتعة لتبادل الخبرات؟ رغم الطقس البارد نستمع إلى تغريد الطيور، وهذا بصيص أمل بالنسبة لنا. يوستочка عزيزتي، هل شعرت بالبرودة؟ يوستинка, ты відчула холод? Так, холодно? холодно. холодно. جودة. نحن نقول للأطفال جودة. جودة يعني هي كلمة ليست أدبية، يعني ليست فصيحة، فقط للأطفال. نقول فقط للأطفال خارج البيت جودة. جودة يعني طقس بارد. جودة جودة. لغة الأطفال. سنذهب الآن إلى محل أفرورا لنتدفأ، لأن يدي متجمدتان. أصدقائنا الأعزاء، من صميم قلبي أشكركم جزيل الشكر على دعواتكم لنا بالصحة. ألف شكر. حتى زوجي يشاهد فيديوهاتنا ويقرأ التعليقات ويقول ماريا كم هذا لطيف، كم قلوب أصدقائنا على اليوتيوب طيبة، إنهم يكتبون كلمات جميلة لي ولأسرتنا بشكل عام. شكرا جزيلا لهم. زوجي يشكركم أيضا، أنتم أطيب الأطايب. شكرا، الله يبارك فيكم ويجزيكم كل الخير. انظروا أصدقائي الأعشاب الجديدة قد خرجت. бачиш, Юстинка, зелена трава, أعشاب خضراء. бачиш, зелена травичка? Це трава باهونة. بدأ الفطر ينمو من جديد في هذا المكان. ما شاء الله، خرج فطر جديد. انظروا، قد أكلنا من هذا المكان. التقطت صورة لأمي.
Юстиночка, ідемо в магазин. Ляхазат Юстинка, аль-хамама. Пташечка, да? Пташка, голуб. А? О, полетіла. Полетіла, торет. Юсточка, торет. Полетіла. Он, аля аль-асляк. Юстинка, он сидять, он вони сидять. نذهب إلى المحل. هنا كثير من المنتجات الخاصة بعيد الفصح، ملصقات على البيض المسلوق. Justя, нам це не треба. Нам це не треба. زبيب، مكسرات، هنا للعجين، سكر فانيلا، كثير من الأشياء. للتزيين. هنا ألوان للبيض المسلوق. واو، شوفي هلان مربحة. نستعد للفترة الدافئة. اوه وازدبس، هذا جميل. واو، هذا لحظة. الباكة. وهذه الشبكة مثلا لاصطياد الفراشات، مثلا لاصطياد الفراشة. يوستينكا تضع كل شيء. شو ты كده يا جوستочка؟ شو؟ بخ سنتأكد من سعر غال. يستينكا لديك نفس اللعبة من صديقتنا السعودية. пробивай. Юсточка. О, бачиш, 24 гривні, на. Юстиночка. Юсточка, давай, піднімай так. Ну, почекай, Юстя, зараз. Дивись. О, 12 гривень. كثير من ديكور تصميم لخبز عيد الفصح. واو جميل. صبغة للبيض.
Ану, зроби. Ось так. Тепер м'ячик зроби. Зроби м'ячик. Опа. Юсточка. Юстинка, тuridu так. Зараз. Ну. Ось, зараз. О, 99. Так. Ну. Ой, моя ти хороша. Клади назад, клади. Ось так. سأشتري هذا الشاي مفيد للجهاز المناعي. انظروا رائعة. كلادي. أحضروا شمسيات مختلفة. وهنا أيضا يعني بسيطة جدا. Юсточка. Можеш сідати. Ой, моя маленька. Юсточка. هذه شموع للكنيسة. واو جميل. هذه شمعة جميلة. شمعة أيضا. شوستочка. ونأخذ بعض المناديل. пташечки, عصافير. Пташечки, так? Опа, полетіли. Доброго ранку. Смачної кави вам, смачної кави. Що купили? Ну такого, нічого. ندخل محل آخر. أوبا. قالوا لي إن ألاذ برتقال هو الذي لديه توجد هذه السرة. هل هذه حقيقة؟ فطيرة بالفطر وهذا الخبز. ونأخذ الماء. هكذا يغطون دراجة نارية، وهكذا يغطون المقعد في الدراجة الهوائية. أصدقائي، لحد الآن لم أجد القرفة. لا توجد قرفة في المحلات. سنذهب إلى محل آخر. لا أحب أن أتجول بالقرب من البرك لأن السيارات تسير بسرعة ويبللوننا الملابس.
أخيرا وجدت قرفة. أنا أهلا من وينكو؟ سأشتري هذا. اشترينا هذا. هنا فقط خبز ليست كعكة. عندي وصفة جميلة ولذيذة جدا لطبق مالح من هذه الطبقات. إنها طبقات لتحضير الكعكة، كعكة نابليون، لكنني سأحضر طبقا لذيذا آخر. وكانت في هذا المحل تخفيضات كبيرة لرقائق بطاطس برينجلز. هذا $1. هل تتخيلون ذلك؟ في محل آخر السعر مرتفعة جدا، وهنا تخفيضات كانت، لا أعرف، ربما فترة صلاحيتها تنتهي، لا أعرف. على أي حال اشتريته للمستقبل. اشتريت 3 علب. هنا أوريجينال، هنا بابريكا. يوستيا بدأت جوستينكا تبكي في المحل لأنها لم تريد الخروج. واشتريت هذه القرفة. إنها معقم ومطهر جميل للحلق، للفم. يجب أن أمضغ لمدة طويلة. القط يتدفأ قليلا. نحن في البيت. أمي حضرت هذه السلطة. أمي أيضا تعبانة أصدقائي، لكننا ما زلنا متفائلين ومبتسمين ونضحك. Justинка, відірви календарик, будь ласка, відірви. Ой, ще, рви сторіночку, рви. Ой, молодець, шукран, ось тут ще трішки залишилося. Поглянь, який тюлень тут. Машаллах, السادس عشر من... Ні, Юстя, то вже завтра. من مارس آذار يوم الأحد مكتوب هنا يوم الفقمة سعيد. اليوم هو يوم الأحد. اسمحوا لأنفسكم بألا تفعلوا شيئا. لماذا؟ لأن يوم الأحد عندنا في ثقافتنا يوم العطلة، وحيوان الفقمة رمز إلى حياة بدون هموم. هو دائما يستلقي على الشاطئ ويسترخي ويبدو كسولا، لذلك يوم الفقمة هو يوم الراحة، لذلك مكتوب هنا يوم الفقمة سعيد. حسنا، سنحاول أن نستريح أيضا. صح يستينكا؟ ني يوزا.
Юстя, غدا سنقطع. Завтра відірвемо. Завтра. بينما كانت يوستينكا تنام أثناء القيلولة أمي حضرت هذه الشطائر من طفولتنا عندما كانت الحياة فقيرة. في الماضي كنا نحضر هذه الشطائر. بصراحة هي لذيذة. أمي اشرحي لي من فضلك ماذا هناك. Поясни, будь ласка, що тут? Сира картопля на тертушку, морква, цибуля і яйце. Посолить, поперчити. Можна зелень якусь порізати. مفهوم. هنا جزر طازج مبشور، بطاطس مبشور، كذلك بصل مبشور، بيضة دجاج، ملح وفلفل. يمكن أن تضيفوا يعني شابت، بقدونس، أي شيء. Так, потім намащуємо на хліб. І смажемо на олії. نضع على قطعة الخبز ونقلي على الزيت. ممتاز أمي، شكرا. І можна чим прикрасити؟ Це можна і майонезом. ويمكن أن نزين هذه الشطائر بالمايونيز. بصراحة هي لذيذة وفعلا هذا طعم طفولتي. الآن سأرسم شبكة على هذه الشطائر بالخضروات. فهمتم؟ نقلي فقط من قليلا من هذه الجهة إذا أردتم، أو من جهة واحدة فقط. بصل، جزر، بطاطس، بيضة دجاج. اشترت أمي مايونيز. نسبة الدهن 67%. وهكذا يمكن أن نزين قليلا. هذا لذيذ أصدقائي، لذيذ جدا، جربوه. Юсточка, такую шурба. Молодчинка, молодець. في الحركة بركة. يوستينكا جاهزة؟ نذهب لزيارة زوجة أخي. خرجنا بدون العربة. الآن سنشتري شيئا. أخذت رقائق البطاطس برينجلز لهم يعني أسرة أخي. والآن سنشتري شيئا لكي نشرب الشاي مع الحلويات. Юся, ходімо. Моя хороша, ходімо. Опа, і тут ніжки, давайте. سنشتري من هنا من كولينج. أنا піднімай ніжку. Опа! О, стій. أصدقائي الأعزاء، اشتريت 4 كعكات صغيرة تسمى كعكة دبي لأقاربي لكي يتذوقوا أخي، زوجته وابناهما الاثنان. Юстя, давай, іди. Так, то фісташка і катаїв, тісто катаїв, чи кунафа. واو، الآن أخي أندري سيتذوق. شهية طيبة. Ой, ні, немає м'ячика. Юсточка.
Обережно. Ой, таку. 2 хвилини. 2 хвилини вибирали, що ми будемо їсти. І 10 хвилин вибирали, що ми будемо пити. Ну, чуєш, Захар? Це ті. Захар, мархабан. Монсун 0,218,166. Юсточка. Що за Квіточка. О, квіточка там. Вау. Гарно, Наташ. Захар. Тафаддаль. Думи мої, думи. О, Лихо мої з вами. На що стали на папері сумними радами. Чом вас вітер не розвіяв, степу як пилину. Чом вас лихо не приспало, як свою дитину. Угу. Сердечко. Клас. Нічого. Клас. Заховалися сердечка одного та на малючку. Ага. Скільки тобі? Досить. Банани, Маус. قد خرجنا استمتعنا كثيرا بزيارة أسرة أخي أندري شربنا القهوة تحدثنا Юстинка, отаку. هنا ملعب. Все, всі дітки пішли. Юстинка, пішли, дітки. انظروا إلى هذه السماء الغائمة. سندخل مقهى دكتور سموك لنسلم على ابن آخر لأخي اليوم يعمل هنا. Хотів, каже, особисто до. Раджана, та ти що? Ой, поцілувала! А що ти робиш, Юсточка? Ти цілуєш? А ну покажи, як ти цьомаєш лялю. Поцілувала лялю. Ой, моя малесенька. Вау, вау, клас,
ما شاء الله. هدايا ليوستينا من جارتنا. لديهم أيضا طفل صغير. ما شاء Якраз الله. немає, пішли гуляти десь. Ой, дякую, вау. Ой, моя маленька. На цю, а покажи мамі цю. Вау. Вау. Дивіться, وهذه اللعبة الجميلة. رائعة. أصدقائنا الأعزاء انظروا. أمي ترسم ما شاء الله. كوخ أوكراني. ما شاء الله جميل جدا. الآن سأحضر الشاي نصف نصف. سأخلطه لي ولأمي نصف نصف. نحضر الشاي ويوستينكا تأكل العنب.